имаме ля пинзо я зур варки чустаджи да вахла хпаника песи хни ха дна ус муфти азам пакистан нош اشرف علی تانی صاحب کتاب لکھی داغی نم نوٹ کے زان لواخ لے پا 60 روپے کی گئی شاباس اصلاح الرسوم وہ دا مسلمانان پا ودونے کے 120 گناہ ہونا دی وہ بعض اسراف اور بعض تبذیر دے اوے اجراغان چراولی شغل پیسی پینو لی غرب غربا غرب غربا غرب غربا او پا پخر سرا او کل دا وادکڑی پا پوزا لوٹ کدی کولے پا مخ لوٹ دی کلے پا خلکی شتدہ خبری کنیش نزان سے لگے ہیں اور آلتا شریعت مریت نشتا خوک چارتا ناتخوان دل تراغ ناتخوانی کولا اور چاپے پیسیو شندلی دا یونیم نم ملاو پکر حاکو پر وکا پا دمانو چا سک پیسیو لی آلتا خود اعتراضو نکا خوچی دا ملا جیب تا دیت چوی اوے پا وادو پا خوراپاتو بیدم را پیسی رگو لی سار چی مام سیب نکا تڑی دا وادا لک پلار با واسکر دسی کی دا نکا پیسی سم رای دلتا سم را بولی سیب زر نہ ہوا دا زر والا ٹول نکا ہونا بیا اتڑے توجہ پا زر روپے سکی گئے نسا توجہ امام اللہ پینزو دیا زر ورکی چھ استاد جی دا واخلا خب نکا پیسی خنی خا دن اس مفتی آزم پاکستان دوش پا دمان اجراغانو چھا جی سے تا پیسی نشتی تا پر اسمون رواجو نے پیسی لگا ولی پا خوراپاتو ہوا یا اغت اغت ام تا داونه چې دا خني خو چې د مولا جیب ته دي چوي سم دړکی پټول واده کې شریعت یاد نه امام سیبو شابا حق ما رسول علیکم بس یو غړ غون ته کولانګي به کې راټوب کې ولي کې شرعي ولي کې شرعي اوس ته شریعت یاد شه تا چې دمان را وسته شریعت یاد نه تا چې اجراګان را وسته شریعت یاد نه تا چې ناچ غره کولا شریعت یاد نه خو چې په حق مہر کې پیسې د جیب نه وځي کنه په خزم پیسې سود نشي الک دا حق مہر پیسے بچا تے ملاوی خزانو تا پخدی تر دنیا تخن دی ما جی خلق دا وعدہ لگ پکٹ کی کرسی کی نہیں لاس تول رومال تڑی پلاس کی نکریز لگی خل کی لڈو ور کی ہار اچئی دا دا مجوس طریقہ کر دچا دچا او شکور کی خلق روٹے دی دی شکور جوڑ کڑی نکریز دا پار دی پاگی کی شمی لگی گڑئی تاوی دا اور احترام پہ اسلام کے حرام دی دا اور احترام آتش پرس مجوس کی مجوس آتش پرس یہ کئی دا اور احترام اسلام کے حرام دی ضرورت دا پارا اور بل کا جائز دی اور بل کا روج پخی کا جائز دی چرگان پخی کا جائز دی غخا پخی کا جائز دی حلوہ زمان لگ زکام دی خیر حلوہ پخی کا خپلم اخرا علم علم روڑا جائز دی ضرورت دا پارا اور بلول پختونا شمع مبتی لگول جائز دی خو غٹ غٹ انرجی سے اور بلپون بلگی دی اب آگا شمع بنیغی نیغی کئی ولی لوڈ شٹنگ دی بجلی لالا کلون دی دا خیرن بچیان دا دا مجوس طریقہ دا اوہ دا چا طریقہ دا چا طریقہ دا دا چا دا زنان چا نخ اولو نخ اولو او اور بل دی اور پی بل دی اللہ ما انی اعوذ بکا من النار ربنا آتنا فی الدنیا حسنا وفی الآخرة حسنا وقنا عذاب النار اور نہ میں بچ کے ادئی ہوئی اور بل اور بل توجہ اشرف